سانول ودے تیݙی یاد وچ، ودے سواد وچ، پہلے تینوں ݙیکھݨے، باقی ڳالھاں بعد وچ۔ واہ واہ۔ کیا بات ہے۔ عمران خان دی کیا بات ہے کہ اٹ سٹی ہے مکاناں توں عمران خان، اساں دل لے ٻیٹھے ہیں تیݙیاں مٹھیاں زباناں توں۔ سوہݨا رتا سلارا عمران دا، پلو روز ٻنھیندی ہاں۔ واہ واہ۔ ہم دیوانے اس عمران کا۔ اساں جڳ دی بازی لیسوں، جتیسوں عمران خان نوں۔ زندہ باد پاکستان۔ جیڑھے بھائی خان جیڑھے ساݙے ݙیہدے پئن ویڈیو، بلے تے مہر لوائے۔ انشاءاللہ، انشاءاللہ جتیسوں اپݨے علاقے دے وچ، انشاءاللہ اپݨے دریا خان دے وچ پہلے نمبر تے انشاءاللہ عرفان نیازی انشاءاللہ پہلے نمبر تے آسی۔ السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ہوسو، اللہ دے فضل نال و کرم نال۔ تے اساں ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙی گزارش ہے کہ ساݙے چینل نوں سبسکرائب تے لائک تے شیئر وی ضرور کریسو۔ تے اڄ توں تھانوں ٻہوں تے ٻہوں خوشخبری ݙیندے پئے ہیں، جیڑھا ساݙے دریا خان بکھر، مطلب آس پاس جیڑھے ساݙے مطلب علاقے ہن، گاؤں ہن، شہر ہن، جیڑھے ݙیہدے پئن، تاں انہاں واسطے ہک چھوٹی جی ساݙی پرائز ہے، ٻہوں خوشخبری ہے کہ ٻہوں تے ٻہوں اساں راتیں ڳئے جلسے تے دریا خان، اتھے اساں یوٹیوب تے ݙیکھ گھنسو، اساں ڳئے سانوں نا عرفان میں وݙا تے وݙا ریلیف ݙتا ہے ساݙے واسطے کہ اساں اس آکھے عید توں بعد ٻہوں خوشخبری اس وجہ توں ہے کہ عمران خان آندا پیا۔ اساں آکھیا واہ واہ۔ کیا بات ہے، اساں بڑے خوش تھئے۔ اچھا۔ جی۔ تے اے تے میں راتیں موجود۔